ሰላም ተኸታተልቲ እዚ ዩቲዩብ ቻናል ከመይ ቀኒኹም ኣብዚ ዘለኹም ፍቕርን ሰላምን ይብዛሓልኩም ንለምውን ሓደ ኣገዳሲ ዝኾነ ሓበሬታ ሒዘልኩም መፅኤል ዘለኹ ንስ ከዓ ኣወዳት ከመይ ዓይነት እንተኾይኖም እዮም ባጓላት ተፈተውቲ ክኾኑ ዝኽእሉ ዝብል ሕፅርን ምጥን ዝበለ ፅቡቕ ዝኾነ ገይረ ከቕርበልኩም እየ ማለት እዩ ንስኹም ከዓ መደበይ ላይክ ሼር ሰብስክራይብ እናገበርኩም ክሳብ መወዳእታ ምሳይ ፅንሑ ሕረ ያው ከምቲ ንፈልጦ كلنا أقولات حدا عيني تايكونان كل ما ودت كا حدا عين كوني يقولين برجس إذا ما صنعت زين أما بصحت عندك أنا استيوز الرأي نودت زهو أما مزاني مالتي أنا زخان سب مخان ترايك خبري زدلي ياو رجس إيمان نمسب خبر زدلي إذا جن أبدك أنا سيخافلي بزوالي من قدي خبر يدلي في اللايقة خم حوات مالتي سلازي أبكر تساري زلو خمت ما توز نقرأكم زلهم كبري مالتي قلت أنا سيت بتفطرة خمس أمر داخل ويون كم سب زخبرة ودي زفتوا ودي زنكبا خواب ودي بتعمد فوتو مالتي مخرنا أوداتك بقولات كتخبر وان كلهم برجزي أبتنا دولي كذي نسابتنا دولي كذي وي أبزيت مع معقول كذي دمتخ عاوا بالكلام مزراب لمدي أتحت أي هاللغة مهنياتو نسا بتعمي أتفرح دمس عاوي الزارة ودي بتعمي أتفرح سلز كاسيلكا بلزم مفتاح موكر كمون نبيت سبعة نعرختا نفتوتا كوتاس نستفلالي مساء زمدنا زلوهم مساء كروز زلوهم محازوتا أخبرهم لك أهما مهنياتو نسابة زفتو الله ندحر أخوين نعا لك كم زخبرة أتحس مالتي سلزي ياو كبري وساني مالتي حدا ود تبعتاي نقال كبرى ندحر أزحلو ولا خوينو زي تفتوى من قديه بلان مالتي قال أي صبوغ سماع مقان صبوغ سماع كبلنا خلو خمي مالتي حزي مبزحتنا ديك سوات تاينا نقبر ويكا مبزحتنا بفلايا ودات عم مفتحينا ندهب زخونا نقر ندحر أتساقا من تقاتي من أبنت نمفتحينا ندهب مبر نتساقا بقى بزعبو سويل كان مستنتان قاله بزو حيني قدسينا دكانس يوغن بتفتروان صقم زفت حلن وين تشجر سميو صقم زفت حلن تراي زي كونس نتشجر نوعلو مسان كوينو كوفيلو كعلل كسنتن زغل صقمن كدامصن زغل سب بطعم يندجيا مالتي سلازي صقي منا بزلتكا ابزحتتتكا كم زخوينا بزلتكا وان صنيلكا ختسمع فتن صنيلكا دحر مسمعها كتا ناوغينو مس ايتغيد مجمرتا تردا اخم زلخا مسا اخم زلخا از خمزي يلكا استوسن حتى حتتا بزعبات تنغركا زلا حتى شعوب بدن بنخبر هالكا نساون اوكي مسايالو يسمعان له نختب لك مالتي مهنياتو مخنياتي دلي يعني مسا خمس لخا يتدلي بقى برغصنينت نسخاس تسمع خمس لخا تقديسكا تسمع خمس لخا سلتدلي مالتي سلازي قلطفكا نسمع خيا وي سامس ودت ناب غبر ملسي تخي مجمرتا سميعها حتى حاتيتكا توسن مبرهر مسابتكا بدحريو نام مفتحت خير مالتي مفتحت زي هالليون اوريدي تسفاتوا مالتي سلازي شجرا تتخافيل كيان وعلو بقى نسا عقبتيا قديتا زي فتح اللي عيتو لكان يا مالتي كتوقع خلخا ون عين ناطمتكا مسا خمز لخا مانياتو مسا خلك خلا خالي موبايل مقطقاط وي خالي انت تحت بقى خسلتي وكايول قتلك عين انداراخا رزق اندانقناكا يخاك تسمع زلكا مالتي شعو نسا بقى سمع بمهلاوكا طراي تشغراي قالللالو مالتي ينو سالساي امنتن تامان مخانن يزبلنا أقولت كأمنا ينزل يا بقى هذا ودي كأمنا خبالتلو ناي تأمان سرح ناي أمن سرح كسرح له ودي خنكا تأمان ناي مخان تريو كل وقت خلالو سقينا تأمن كايت خلنا ما نسا زيت فوتو نسا زيت درلي نجر ما الناس بتوصل ملكو اختار الدعم مخال بقعد خنا مخنيات لذي دحر زي أمنا خان دحر خين ومن دحر زي خين كان سخها نسن بفوت من حدار أيدل يخان بفوت فوتو خاي خلاني مغنياتو أمن سم دحر داخل بتعمي زقسنن بتعمي ينزل كسا أمن دحر داخل كمالتي ود سلازخون كان سخاخا لك عام ودي أبقال كان أبتكبر كان كتخونا لك تخونه قال أيتتولا ببزحي قال أيتتولا قال دحر أتخلاقن لك كم قالك أبتكبرك كتركب كتكلا لك مالتي زي خا كم سواي كخبرك كفتوكا زغل مالتي قال آتي خا مود أن دحر زي تكبير كلاقن أباخا زلو أمنت نقنس أباخا زلو أمنت ناس أنو تأتخل سلازي قال كتأت تخلها تجورو نجار كخونالو زي تجورو نجار قال كتأت يبل كان مالتي سلازي بقلت إنت
ክትኣትዋ ከለኻ እናኣመነትካ ትኸይድ ኣላ ማለት እዩ። ራብዓይ ሓላይን ደጋፍን ክትከውን ኣለካ። ሓላይን ደጋፍን ክበሃል ተለታይ ኣብ ዝኾነ ይኹን ማንም ሰብ ክሕልየሉ ደገፍ ክግበረሉ ይደሊ እየ። ኣጓላት ከዓ ብፍላይ ካብ መፃምደን ካብ ፍቅረኛን ካብ ሰብ ሓዳርን ዝደልዮ ዝኾነ ሓልዮት ኣሎ። ስለዚ ነቲ ሓልዮት ክተርእየን ክትክእል ኣለካ። ዝሓሊ ወዲ እንድሕር ዳ ኮይኑ ኣብ ናይ ገዛ ስራሕ ክኾን ይኽእል ኣብ ትምህርቲ ክኸውን ይኽእል ኮታስ ኣብ ተፈላለየ ነገር ልክዕ ንሳ ከምቲ ስኻ ዝደኽመካ ስራሕ ውዒልካ ዝደኽመካ ዝስልችወካ ንሳ እውን ከም ዝደኽማ ሂወት ከም ዘለዋን ሓሲብካ እንታይ ክሕግዘኪ እንታይ ለ ዝጎደሎ እንታይ ክገብረልኪ ብምባል ክትሓልል ሓልዮትካን ደገፍካን ኣርእያ። ብፍላይ ሰብ ሓዳር ኣብ ሰብ ሓዳር ዝረአ ሽግር ማለት እዩ ኣብ ገዛ እንድሕር ኣብ ገዛ ዝስራሕ ነገራት ንኣብነት ፀብሒ ምስራሕ ክኾን ይኽእል እዩ፣ እንጀራ ምኽሳስ ክኾን ይኽእል እዩ። ኮታስ እቶም ዝተፈላለዩ ናይ ደቂ ኣንስትዮ ኢልና ንወስዶም ኣብ ገዛ ዝስርሑ ብተለምዶ ማለት እዩ እዞም ነገራት እዚኦም ጓል ጥራይ እያ ትሰርሖም ኢልካ ብፍፁም ክትሓስብ የብልካን። ምክንያቱ እዚኦም ናይ ጓላት ጥራይ ኣይኮኑን። ንስኻ እውን ክትሕግዛ ከም ዘለካ እንታይ ትሕግዛ ከም ዘለካ ብፍፁም ክትቅንስ የብልካን ማለት እዩ እና ሓላይን ደጋፍን ክትኸውን ኣለካ። ሓምሻይ ንጹህን ጽፉፍን ዝኾነ ክዳን ግበር ኣኮይኻ ኣካዳድናኻ ፅርይ ዝበለ ፕሮቶኮልካ ዝሓለወ ክኸውን ኣለዎ። ሓደ ግዜ ብባህልና ወዲሰ ሓመድ ክጭን ኣለዎ ብዝመፅኦ ክኸይድ ኣለዎ ምናምን ዝበሃል ኣባህል ኣሎ። እዚ ብፍፁም ጌጋ እዩ። ደቂ ኣንስትዮ ብፍፁም ዘይፈትወኦ ነገር ማለት እዩ። እኳ ደኣስ ብኣንፃሩ ወዲ ተባዕታይ ፅፍፍ ዝበለ ክዳን እዩ ክኽደን ዘለዎ። ምክንያቱ ደቂ ኣንስትዮ ብጣዕሚ ፅፉፍ ወዲ ብጣዕሚ እየን ዝፈትዋ። ፅፉፍ ወዲ ክሪኣ ተለዋ ፅቡቅ ክዳን ዝገበረ ፅቡቅ ጫማ ዝገበረ ክሪኣ ከለዋ ንባዕሉ ዝህቦ ክብሪ እየን ዝሪኣ ማለት እዩ። ንባዕሉስ ነብሱ ክከናኸን ከም ዝኽእል ነብሱ ስለ ዝከናኸን ኦልሬዲ ምስ ተመርዓኻ ሰብ ሓዳር ምስ ኮንካ ከዓ በዓልቲ ቤትካ ማለት ነብስኻ ማለት እያ። ስለዚ ድሕሪ መርዓ ዘሎ ንኣ ዝገብረላ እያ ትርኢ ዘላ ኣብ ዘምነቱስ ንኡ ዘለዎ ክብሪ ዓርሰ እምነቱ እያ ትርኢ ዘላ ማለት ስለዚ ብጣዕሚ እያ ትፈቱ። ኣወዳት ዝኾንኩም ከዓ ሽቶ ምግባር ክዳንኩም ምፅራይ ፀጉርኩም ብስነ ስርዓት ምስትኽኻል ኣገዳሲ ይኸውን ማለት እዩ። ሻድሻይ ርግዓትን ዓቕልን እርግዕ ዝበለ ወዲ ዓቕሊ ዘለዎ ወዲ ኣጓላት ብጣዕሚ እየን ዝፈትዋ። ምክንያቱ ፀገመን ህድእ ኢሉ ዝሰምዐን ማለት እዩ። ንሳ ክትነድር ከላ ንሳ ክትናደድ ከላ ርግዕ ኢሉ ዝሰምዐን እርግዕ ዝበለ ስምዒታዊ ወዲ እየን ዝፈትዋ ኣጓላት እምበር ንሳ ብትዛረበሉ ንስኻ ክትዛረብ እንድሕር ኮንካ ዓውዓው እንድሕር ትብል ኮንካ ኩሉ ግዜ ገር ጨውጨው እንድሕር ትብል ኮንካ ብፍፁም ክፈትወካ ይኽእላን። ስለዚ ክትፈቱ እንድሕር ዳ ደሊኻ በጓላት ማለት እዩ ርግዕ ዝበልካ ክትከውን ኣለካ። ነገራት ብምስዋዕ ክትፈትሖም ክትክእል ኣለካ ማለት እዩ። ምክንያቱስ ሓዊ ብሓዊ ኣይጠፍእን እዩ ነድሪ ብነድርኻ ኣይዝሕልን እዩ ማለት እዩ። ስለዚ ኩሉ ግዜ ካብ ቁጣዕ ዘተ ኣቐድም ንስኻ ዘተ ክትቐድም ክትክእል ኣለካ። ነዚ ከዓ ርጉዕ ወዲ ዝፈትዋ ዘለዋ ማለት እዩ። ሻውዓይ ሓላፍነት ዝስከም ወዲ ባይዘወይ ኣብ ሂወት ማለት እዩ ዕላማ ዘለውን ሓላፍነት ስድራቤቱ ዝስከም ወዲ ማግኔት እዩ በቃ ነጓላት ማለት እዩ። ብጣዕሚ እዩ ዝፍቶ በጓላት ምክንያቱ ሓላፍነት ክበሃል ተሎ ከምዚ ኣዛዚ ወይ ሓላፊ ገለ ዘይኮነስ ሓላፍነት ማለት ሓላፍነት ምስካም ማለት እዩ። ሓላፍነት ትስከም ኣለካ ባዕልኻ ብሓላፍነት ትስከም ኣለካ ናይ ስድራ ርእሲ ኮይንካ ብሓላፍነት ትዋፅኦ ማለት እዩ። ሓላፍነት ዝስከም ወዲ ብጣዕሚ ኣጓላት ይፈትዋ። ሓላፍነት ክትስከም ድሕር ዳ ኮይንካ ኦልሬዲ ሰራሕተኛ ክትከውን ኣለካ፣ ንቑሕ ክትከውን ኣለካ። ምክንያቱ ንስኻ መፍትሒ ኢኻ፣ ንስኻ ሓላፍነት ኣለካ። ስለዚ መፍትሒ ዳ እምበር ጠንቂ ፀገም ክትከውን ኣይግባእን እዩ ማለት እዩ። ስለዚ ሓላፍነት ዝስከም ወዲ ኣጓላት ብጣዕሚ እየን ዝፈትዋ። ኣብ መወዳእታ ሓፃር ምክሪ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ብፍቅርን ብሓልዮትን ድሕር ዳ ሒዝኩመን ብፍፁም ብጣዕሚ እየን ዘፍቅራ። ኣጓላት ብጣዕሚ ፈቃራት እየን። ስለዚ ብፍቅርን ብሓልዮትን ክንሕዘን ኣለና ማለት እዩ። ቀፂልካ ብሰላም ምንምንባር ኣብ ፍቅሪ ጎነፅ ከጋጥም እንዲ ብሰላም ንምርባርካ ይቕሬታኻ ኣይትፍራሕ። ይቕሬታ ናይ ዓርሰ እምነት ዘለዎም ናይ ብርቱዓት ናይ ለባማት ሰባት ቃል እዩ። ስለዚ ይቕሬታ ማለት ኣይንፍራሕ። ሓራይ እምበር ክቡራት ተመልከቲ ንሎማዓንቲ ዝሓዝኩዋ መደብ ነዚኣ ትመስል ነይራ። እዛ መደብ ከም ዝፈተኹማ ቁም ነገር ከዓ ከም ዝሓዝኩም በዓል ምሉእ ተስፋ እየ። ኣብ ቀፃሊ ክሳዕ ንራኸብ ሰናይ ቀኒ